بسم اللہ الرحمن الرحیم۔ سلام منی راج، ہر کجا ئے وشیانی منگیرانی تہا بات ئے۔ انچو کہ شما سرپد ئے، اے نوکیں جنگ کہ بندات بیتہ امریکہ و ایران و اسرائیل ءِ، تہران ءِ سرا بازیں بمباری ءَ چہ رند شام ءَ آئل پلانٹ بیتگاں جتگ انت۔ آئل پلانٹانی جنگ ءَ چہ رند اے کیمیکل کہ ہرچی ہستاں، اے درو چست بیتگاں، آسمان ءَ دیتیں، دنزیں، مجیں۔ اشی ءَ چہ پد ہور کئیتیں، اے ہور کہ گواریتیں، گڑا اے ہور ءِ توکا بازیں نقصانے ہست۔ انچو کہ دنیا ءِ زانتکار کواس گوشاں کہ اے ہور ءَ چہ پد مردماں ہما جلد ءِ بیماری، یعنی پوست خراب بیتیں، مردمانی پوست ءِ بیماری گپتیں و دلوت ہرچی ہستیں، آ دلوتاں ہم نقصان داتیں۔ و کشت و کشار ہستیں، آہانی توکا ہم کہ نقصان کئیتیں۔ انچو شما سرپد ئے کہ انچو گمان ایں کہ مغربی بلوچستان بہ بی یا مشرقی بلوچستان، یک و دو روچ توکا ہور ءِ گمان آ علاقہ ہستیں۔ اے ہور ہمے ذرات، ہمے اثراتاں چہ تہران ءَ چست بیتگاں۔ کوشش کن ئے اے ہور ءِ دوران ءَ ڈن ءَ در میائے، وتی لوگانی توکا بہ بے، اے ہور ءِ آپ شمارا مہ لگی۔ و دومی شمارا دلوتی چیزی ءَ آہاں ہم کوشش کن ئے لوگانی توکا جاگہ بدیئے، بہ پہریزے کہ ڈن ءَ مہ باں۔ و اے ہور ءَ چہ پد اگاں کشت و کشاری کتا، آ کشت و کشار ءِ سرا ہم نقص کئیتیں۔ نی کوشش کن ئے شما سبزی یا نیبگی ہرچی ہستیں، آئی اگاں ورے چی کن ئے شری سرا بشودے، شر شود تی نے استعمال بکن تی۔ یک بہتر وشیں اے دوران انی وقت اے چیزاں چہ استعمال مہ کن ئے، استعمال کن ئے گڑا شر بشود تی۔ ہر جاہ ئے، ہر کجا ئے، وش سلامت بات ئے۔ اللہ شمئے پشت پناہ بات۔ اللہ وشی و منگیران توکا شمارا بکنات۔ اللہ شما پہ شما وشیں روچے بیارات۔ آمین۔